سکر مان خبر آهي جتي عدالت ڪارنهن جي الزام هيٺ پنهنجي امڙ کي قتل ڪندڙ جوابدار ثناء الله عرف سني شاهه کي موت جي سزا ٻڌائي ڇڏي آهي. ايڊيشنل سيشن جج جي عدالت هڪ سال اڳ ڳوٺ حيدر شاهه ۾ ڪارنهن الزام هيٺ قتل ٿي ويل عورت روشن بي بي جي قتل ڪيس جو فيصلو ٻڌائي ڇڏيو. عدالت قتل ڪيس جو ڏوهه ثابت ٿيڻ تي جوابدار ثناء الله عرف سني شاهه کي موت جي سزا ٻڌائي ڇڏي آهي. عدالت پوليس 13 ڊي ڪيس ۾ ساڳئي جوابدار ثناء الله عرف سني شاهه کي 6 سال قيد جي سزا ٻڌائي آهي. اهم خبر آهي اوهان سان شيئر ڪري رهيا آهيون عدالت ڪارنهن الزام هيٺ پنهنجي امڙ کي قتل ڪندڙ جوابدار کي موت جي سزا ٻڌائي ڇڏي آهي. تفصيل معلوم ڪنداسين اسان سان لائين تي موجود آهي سکر مان آواز نيوز جو رپورٽر مورڙو مهر. جي مورڙو ڇا تفصيل آهن آگاهه ڪجو. جي بلڪل ايڊيشنل سيشن جج غلام رضا ٻرڙو جي عدالت هڪ سال اڳ تماچاڻي ٿاڻي جي حد ڳوٺ حيدر شاهه ۾ ڪارنهن الزام هيٺ قتل ٿي ويل عورت روشن بي بي جي قتل ڪيس جو محفوظ ڪيل فيصلو ٻڌايو ويو آهي. سرڪاري وڪيل آصف قاضيء موجب عدالت روشن بي بي جي قتل ڪيس جو ڏوهه ثابت ٿيڻ تي جوابدار مقتولا جي پٽ ثناء الله عرف سني شاهه کي موت جي سزا ٻڌائي ڇڏي آهي. عدالت جيڪو آهي 13 ڏينهن پوليس جي ڪيس ۾ ساڳئي ئي جوابدار ثناء الله عرف سني شاهه کي 6 سال قيد جي پڻ سزا ٻڌائي وئي آهي. سال اڳ تماچاڻي ٿاڻي تي سرڪار جي فرياد تي اي ايس I staff Sahito ٺيڪ آهي وڏي مهرباني اوهان جي مورڙو اپڊيٽ ڪرڻ لاء.